السلام علیکم، کیویں حال ہے پیارے ویورو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے تساں ٹھیک ہو، تہاݙے دعا نال اساں وی بالکل ٹھیک ہیں۔ اڄ دا کریندے پئے مزیدار ولاگ شروع۔ تے ساݙے ولاگ دا ناں ہے شہناز ملک۔ تے اڄ دا کریندے پئے مزیدار ولاگ شروع۔ تے ساݙی ویڈیو دے نال نال رہوائے، پوری ویڈیو ݙکھائے۔ تے اگر ویڈیو اچھی لڳے تو لائک سبسکرائب ضرور کریں۔ تے اڄ نا، اڄ ساݙی ٻکری سوندی پئی ہے، تے اساں تہاکوں ݙکھیسوں، ݙیکھا کتنے پھل ݙیندی ہے یا کتنے خوبصورت ݙیسی پھل۔ پاݨی کنا۔ پاݨی کیوں؟ اچھا پیارے ویورو، ہݨ نا ساݙی ٻکری سوئی ہے تے ہک لیلا ݙتا ہیسی نا، تے اساں اوکوں اے ڳڑ کھوائے تھوڑا جیہاں، کیونکہ بھئی ولا اپݨی امی دا کھیر ہی پیوے نا، اس وجہ تے اساں ڳڑ اوکوں کھوائے۔ تے اللہ خیر کرے، تے ایندا ٻیا پھل ہی انشاءاللہ اللہ ݙیسی، کیونکہ اڳے وی ݙو ݙو ہے ݙیندی ہے نا، اسی وجہ تے اللہ پاک ایکوں ٻیا وی ہک پھل ݙیسی۔ دعا منگائے کہ بھئی لیلی ہووے۔ جی۔ اچھا پیارے ویورو، ساݙی نا ٻکری سوئی ہے، اوویں ݙو پھل ݙتے سی۔ اساں آکھا نہیں بھئی ٻیا وی ݙیسی، تے ہے وی لیلی ساݙی۔ اساں آکھیا بھئی اللہ ساکوں ہݨ لیلی ݙیوے ساݙی ہݨ اڄ میں۔ بسم اللہ، اے ساݙا لیلا تے او ہے ساݙی لیلی۔ ݙو پھل ڄمن ساݙی ٻکری دے۔ پیارے ویورو ݙیہدے پئے وے نا۔ تے ہݨ دعا ضرور کرے کہ اللہ انہاں کوں رنگ لاوے تے وݙے وݙے تھی آون ساݙے لیلے، ٻکری وی وݙی تھی آوے تے لیلا وی وݙا تھی آوے۔ ساݙی ٻکری ٻہوں کمزور تھی ڳئی، ݙیہدے پئے وے نا۔ ہݨ ایندے نال محنت کرݨی پوسی، کوئی گھاہ چنڳا ڈھیر سارا گھتݨا پوسی، تاں اے موٹی تھیسی تے ولا کھیر ݙیسی ساݙی ٻکری۔